قرآن اس د کوي نو د سو کسانو نه اس د کوي ها اوس راوي شو سلور کسانو نه اس د کوي نو منه واره من عبد الله ابن مسعود وسالم مولى ابي حذيفه ومعاذ بن جبل وابي بن كعب رضي الله تعالى عنهم اول من جاغستر عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ تاسو وای د دنو مې زکه غسل کې دې شي د خبر پیسې دې مال به سره دې رو تکړه بډې رو نا نا پیسې خو بالکل نشتا او جسم تمرا نره اوچی اوچی پنڈئی دی بالکل کمزور ہے اوچی اوچی پنڈئی دی دمرا وہ چی پندئی دی دمرا چی دا نبی علیہ السلام دا پارا مسوا کٹ کولو دا پارا ونی تا خطلے دے ونی تا نو چی ہوا را دا کنن دے دا سانگی دا بری دا سزی را دی دا وہ چی وچی پندئی کاری گی نو نور ملگری اور پوری خان دی پوشوش زمانگیو ملگری ہو دیر جات کمزور ہو نستڑو صفائیو کو لال ملگری تو راشا ہے ما چاپی کا تو دا تالیبان کو نیم چیدہ دیر بے تکلف ہو گنیا یو تالیب را گئے چھے پینسے پر اکڑا چاپی کا وی استادی تا خوف پنہ دا خو میسواک دے دا خود پندے دے دے تم رو چدا نو ملگری خان دی نبی علیہ السلام وی ولی خان دے دا دا دے نرے نرے اچھے اچھے پندو پورے خان دے بھی آو نبی علیہ السلام میزان کے او سوچ چی دا دین لڑی شی اغس پک شی سشی اغس پک شی سوچ چی دی خوال را شی اغس دران شی درون شی قدر من شی زکا دا خو سقی کتاب دا قولا سقی دا خیر امتغ عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی قدم جتے لیکن اللہ گواہ دے یو دا ذکر راضی سیرت ابن ہشام نکل گئی البدایہ و نہایہ الاصابہ الاستیعاف جو عجیب دغر واقع ذکر کی دیو ان ناسم گڑی بیزی سروما اخپلی نے پردے وی دو کسان دا روان دی دو کسان دا رالل گورم یو نبی علیہ السلام دے یو سرا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے نبی علیہ السلام ماتو بھی اے لکھا اے زوانا من تو بورا شونڈی اچھی دی مرے اچھا دا اگیو میو تگیو میو ستا دی گڑی بزو کی پیو والا شتا کنشتا کئی نم منگل پیو والا راکا منگل لگ پی راکا نسوئی ابن مسعود رضی اللہ تعالیٰ نو وی چی دا گڑو مالک زنیما جی مالک نیما نو دو خرسولو دوار کولو اختیارا لا غیر مسلمو بدا بیٹے نشم در کولے خیانت نشم کولے نبی علیہ السلام دا نوئی اگر ما تاسو بنے کس ہے او پریدہ اور دیر زیاد متقیم پر جوڑے گا پر یو گلہ سکی گیرہ گا سب پتہ لگی دی یو گلہ زمڑا خیر ہے نا نبی علیہ السلام خوشحال شو داغا پتی دیانت دارے بانے وہی خیر دے آغا بھی ذرا کا چکم بھی زکی پئی نشتا دے بے زن لپا سوچی چی داغی سا پئی سو کچھ جب دبی زکورا لنا علالا یہ ہوئی بولی سویدی کے پئی نشتا دے رائے بستلا سیرت کتابوں نے دیر الفاظ میں نقل کری ہوئی ہو جملہ آغاز حضرت نقل کو بیتا ہے وین نبی علیہ السلام داغے پملا بانے لاس کی خودو او سوئی وی تبا
نذیرا تبارک الذی نزل الفرقان علی عبده لیکون للعالمین نذیرا سمانا دا چی پرکت نو اچولو والا سوک دے سو زورو اے سوک دے اللہ پرکت نو اچھی ہم دا مسلد خلقو پا دماغوں کی تر اوسا نظر آگلے زن دا قبر پا خاورا کی برکت گڑی زن دا قبر دا پرے چی گٹے پرتیری دغی کی برکت گڑی وہ چی دا مگی نو خارخ رکھی داو کا نرا او زنی وی پیر سے تلگ لدو آہا براکا کن دکان دے خلی کی دا لاری نی دے کے براکت دے افسوس خبر ما یو زنی چی بیان ہو کو چی بار راو آتا ما یو بڑا را تخلو آزا کلا ما وی چی سی چل لینو ما اس کا سلام ہو ما دے آستان دے خلی کی را تا دکان ما یو لکا روکشا دا روگا گینڈا بے بیان ہو کو جے برکتوں نہ چاول والا سوک دے او کا خل دے دروازہ کھڑے دا تلا پوئے نے نہ خل کو نہ نظریہ دا او دا ولا پرے گئے دا خبرے گئے زما دا خپل کلی خبر در تا کوندا ہری پور انت یو پیرو سی شو یو پیرو اخ با پگاڑی کے سفر نہ کر موٹر کے نہ ٹانگا کے نہ جاز کے بے نکتا ہوتا بیڑے کے بے نکتا ہوتا سورت پسیشی کی بے نکتا ہوتا دری سلیخ پانوس کا سان دو سرو اگر وہ گل گوگیے تو سکو شو پوشو دا مورید تا بابا رو خطو ایو ما اوڑا بس اگر وہ اوڑو چی اگر بس پڑے شو نو پل باور تا تیارو پا اگر بس سکو آو دا بس سواری ادر کڑی دی کن نو اگر تا وہ خطو چی اگر بس پڑے شو دری متیا دا اوبلا خیر مخ کی در تا وے میں اغل وچ تقاضا شریف اور اغل کنا نو ٹانگے تے دبر تے شاشا اے قسم دے تے جماعت دے شاہ تو توحید سنت او ما ڈے رہسان او من گڑے رہسان اپتی من تے قران خود لے دے من تے ایمان اور عقیدہ خود لے دا برکت اے شکر دے اللہ من تا قرآن خود لے دے او تا اشاعت توحید سنت علماء تا کینا نو تا تا دوئی جدا مسئلہ دا تبرو پا دی پوا کی جی پا قرآن کے مستقل سورتو نا دی جدا کا سورتو نو دعوی دا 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 غی موضوع دا دے نفی شرک فی البرکات جی برکتو نو اچول والا صرف اور صرف سوک دے قرآن وی تبارک اللذی نزل الفرقان علی عبده لیکون للعالمین نذیرا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیها سراجا وقمرا منیرا فتبارک اللہ تبارک اللہ احسن الخالقین تبارک الذی بیدہ الملک تبارک اسم ربک ذی الجلال والاکرام او جب مانزو دری دینو ہے سبحانک اللہم و بحمدک و تبارک چارے دا اللہ دے او چتر رب کی کینن ہوئے
حمید مجید اللہ مرد نبی علیہ السلام روانے دے علمنی ہاؤلائی الکلمات زیٹو لرزی بیزی سرو مستڑے شم لنگ بیزی کی پی نہیں تا پی تریٹ کی ہوئی پو وچا کی پیرالن دا ماتو مزدہ ککن دا الفاظ کو ماتو مخیر کن نبی علیہ السلام پا خنداش ہوئی انتا رجل معلم او بازوی چی معلمون نو چی معلمون شی نو بیا بتبا اللہ بدر نڈے لوئی معلم جوڑے او چی معلمون شی نو تو خوڑیر سمجھدار بچے تو خوڑیر سمجھدار پوہ او دا علم حریص انسانے اللہ اکبر او دا پیغمبر دا خلی دا الفاظ واقعی دا سے معلم ہم شو او معلم ہم دا سے جوڑ شو یقینو کہے کہ نبی علیہ السلام وچی ایمان راور نبی علیہ السلام وچی ترمذی روایت تے کہ خلقو کتا سے قرآن پا آغا لیجے کے لسل غوارے پا آغا قرآن کے ویل غوارے کہ سنگ پا جبریل پا مارا وڑے دے نو دا عبداللہ ابن مسعود پا انداز باندے قرآن وائے او دا آغا انسان دے رونو چ الاسراب لکلی سیر و صحابم لکلی چ دا آغا صحابی دی چ دا صحابہ و پما بین کی دا دا لقب مشہور شو سلطان العلماء سو ہاں او دا نبی دمر خاص شاگرد خاص چ مشہور شو صاحب النعلین والوسادا نبی علیہ السلام چپلے بد سروے دا سا شاگرد دے نبی علیہ السلام نالین مدو چتول مسواک بد سراو او دا نبی علیہ السلام کا بالخ تکیہ بد سماو او علم ورلد قرآن اللہ دمرا ورکڑے دے چشپدا نمشپدا تکت مورا تیارا دا دمکین بار لری یوتو کا فلی راغلی دی بلوچستان والوں داسی اور ریگستان میں بالکل بیابان میں دو قافلی راغلی دی یو قافلہ دے یوی علاقی دا پلا دا پلزین راغلی دا دا قافلی چیزان لے اس نے مشبت ان پتہ نہ لگی چھم دا سنگ خلق تے او دا قافلی والا سنگ خلق تے پی جنی نا او یو قافلہ کے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے نگر سوئی فاروق اعظم اللہ ڈیر بے بصیرت پر کرے اشاگر تے قوم پاس چھ پاسے وہی سوالو کا چگو پا چگو آواز اور کدے قافلے والو سوال سکتے دانے چھ سو کے کم دے نراغلے سوال دارے ایو آیت فی القرآن اعظم دا قرآن طولنا عظمت والا آیت کم دے بل قافلہ کے عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ نوے شجد قوم فاجد پاسا جواب ورکا سجواب ورکا جدا قرآن طولنا عظمت والا آیت آلے اللہ لا آیت الکرسی ویلا فاروق اعظم دویم سوال کا جی ایو آیت ارجا فی القرآن جی دا قرآن طول و نزیاد پر امید آیت کم دے
چې لوی ګناګار هم پر امید شي نا امید کیږي نا. ابن مسعود شاگرد ته پاسه جواب ورکا چې قران کې ټول نزيات پر امید آیت دا لا قرآن ابن مسعود شاگرد تو پاس جواب ورکا قرآن طول نزیات یا ان کے آیت دارے وَتَّقُوا يَوْمًا تُرْجَعُونَ فِيهِ إِلَى اللَّهِ دا آگا روز نوے رہ گئے کمر روز سے ودا اللہ عدالت کے پیش کے گئے اللہ تب روانے گئے دیر گران وقت دے فاروق اعظم ہوئے پاس اپن سوالوں کا چھے ایو آیت اجمع فی القرآن آغا ہے تو خیر چھے اجمع پا قرآن کی جامع ترین آیت راتا ہو خیر چھے اللہ اپنی دا پورا دن داخل کرے خیال میں اشتر کرتا ہوں یہ جبس کو نبی فاروق ابن مسعود رضی اللہ تعالی عنہ شاگرد تو پاس جواب ورکا دیو چې دا قران جامع ترین آیت کم دے نو دا قران جامع ترین آیت دار سورہ نحل آیت 91 کم آیت تے ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربى وینہى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون نہ دم رجع میں ترین آیت اجمع آیت للخیر والشر شر بٹے ان ٹول ذکر کر لے خیر میں بٹے ان ٹول کہ سمرا تفصیلی بیان پر قول غوڑے کی کہ دا سوال نوشو نفاروق اعظم نے اگرا پاسے سوئی افیکم ابن مسعود بغیر بچا دو وینا افیکم ابن مسعود اے قافلے والا دارا تو ہے چتاسو کے عبداللہ ابن مسعود خو نشتا شتا نشا کے دے پاسے وہی ہوا فینا دا ناستے اتشتے سوئی فاروق اعظم فاروق اعظم وی کنیف ملع علما کنیف ملع علما دا خود قدنا دا جسامت دیر وڑو کے گند دے والا سمد علم نڈکلے خزانہ دا دا علم نڈک خزانہ دا نبی علیہ السلام نے خذ القرآن من اربعات عبداللہ ابن مسعود دویم کس سالم دا سالم صوف دے دم دا رنگ تک تور دے او غلام دے اختصار کم ٹین دماغ ختم دے او دمرا دمرا کمزور ہے چی پا منڈے کے دری روزے ولاڑ دے دا مدینی پا منڈے کے سو خریداری نہ کھا یو زنانا واغے دا زنانا واغے ہو شو دا ابو حذیفہ رضی اللہ تعالیٰ مصر دے دا ابو حذیفہ پا کور کی را گئے اگر دے دینا بچے جوڑ کو بیا چھے قرآن لاغے چھے ادعوہم لآبائہم دے دا اگر بچے نہیں دے بچے خدا کا چاہتے چھے چاہنا پیدا دے نو بیا وقت ابو حذیفہ بھی چ سالم نن نبات زما رو رے تر قیامت پر
روري کو اللہ سے ناغونی و آزاد کو نبی علیہ السلام تے داخل کو یا رسول اللہ زمان دا رور دے دتا قرآن عزت کئی نو پتہ تشتے بلو چستان والا ہو چا قرآن پا ذریعہ عزتون دا سے ملالی گی چا دا قرآن عزت ہو یہ رز تلاوت کئی ابن ماجہ روایت کئی یہ رز تلاوت کئی دمرا پر سول آواز دے دمرا درد مند آواز ہے دمرا خوب آواز ہے دمرا پر تاثیر آواز ہے جے دے قرآن بلین محمد رسول اللہ جائے دستر گنے مخی وئی او نبی علیہ السلام راوے دد پملا باندی دا سلاس کے خودو او سوئی اور بلوچستان والا سوئی الحمد للہ جعل فی امتی مثل هذا اللہ سا شکر دے دا دما پا شاگردان دما پا امت کے دا سے دا قرآن قاریان عالمان پیدا کری دا سے یو غلام دم را اجت شو چی پیغمبر پی فخر کئی نو چی یو استاد را پاسی او شاگرد پا ملا اوٹا پا زکل کل ناسم ما تا خو پتا دا چی منگ سوی و منگ سر آسی خو چی کلا او دا پا علماو کے زکر زمن کو شیوخی کی دے چی کلا استاد راشی او ملا بانی اوٹا پی زمان دا دیر فرما بردار شاگرد دے زم قسم دے کلا چی ما تا زمان استاد زمان شیخ مرشد العلماء شیخ القرآن والحدیث حضرت العلامہ مولانا محمد طیب طاہری صاحب حفظہ اللہ تعالی ورعاہ واطال اللہ عمرہ کہ کل دیتا جو نوی زبیہ پا کپڑوں کی زی ولی زکت چی دے یو شاگر دا پارا دا استاد دمرا اعتماد کروڑوں خلق دے پتا اعتماد کی کچھ استاد دربانے میں کئی تر نشر سے او کدا طول دنیا دربانے میں کئی یہ استاد دربانے میں لاس کی دی زمان دا بچے خدر تسم دے زڑیس پر واہ اللہ دے دے بجر کی برکت میں دے کوششو نہ دی پر ان رات نما دے سر رمبے روز اجاز کے نو دیوی چھ دیر شکال مخ کے پدی علاقہ کے دا سے حالو چھ نم ام نشو اگستے او ندرے پہاڑ تو گو رہے من کو پا تیار را گلیو کر خودے کرلے دے زارش کرلے کرلے دے چی دے دا زمکہ تیار کرلا تو خمی ورزول لے وست دے آگا فصل را گلے تیار شوے دے او زحمہ جمشید دا ہری پور نرا گلے دا آگا فصل میوے ہو رہا وہ ایک دا سبحان اللہ دا بروانی انشاءاللہ دا بروانی او دا دیر کی بھائی انشاءاللہ کوششو نہ کوئے کہ نہ کوئے مرستو و کوئے کہ نہ اللہ دے زمانگا استاد و حاضری قبول اور منظور کی تو کسان پاتی شو کیا وقت کو مجر تک جن دے اللہ دے عمل تو فکر رکھے ما تو